السلام علیکم دوستو، سارا کھیر چولھے تے کھڑایا سے، اڳ ٻالیا سے، بھا ٻالدے تے کھڑایا سے، اساں آکھیا کڑھ ونڄے ٻالاں کوں ݙیسوں۔ دودھ سارا کڑھیا کھڑے۔ تے اینکوں چا تے رکھینے اساں، چا تے رکھینے، ٹھر ویسی، ول اینکوں ݙیسوں ٻالاں کوں، ٻالاں کوں ݙیسوں۔ دودھ سارا کڑھیا کھڑے۔ تتا تاں نہیں، چلو کائے نہیں تتا۔ ویڈیو ساری لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، ٻہوں سپورٹ کیتی کرو، ڈھیر ڈھیر سپورٹ کیتی کرو۔ دودھ کھڑایا سے چولھے تے، دودھ سارا کڑھ ڳئے، تے اساں آکھیا دودھ ہݨ چا تے رکھوں چا۔ دودھ ٹھر ویسی، ول انہاں کوں ٻالاں کوں ݙیسوں۔ تے ٻالاں کوں ݙے تے ول اے پیسن، ٹھر ویسی۔ ٹھر ویسی، ٻالاں کوں ݙیسوں، اے پیسن، پی تے ول سم پوسن، یا کھیݙسن۔ ٻال چھوٹے چھوٹے تاں ایویں دماغ کھپیندن، ٻہوں ایدا خراب کریندن، ٻہوں خراب کریندن، ٻہوں ایویں ہلاک کریندن، تنگ کریندن تے ہلاک کریندن۔ ساری خرابی کر سٹیندن، ٻہوں تنگ کر ٻہندن۔ تے جتھاں رہو، اللہ بھاویں خوش رہو، تباہ رہو۔ تے ویڈیو ساری لائک، کمنٹ تے ٻہوں سپورٹ۔ تے ساݙا آکھݨ ہوندے ایہو جو ٻہوں سپورٹ کیتی کرو، ساݙی ویڈیو کوں لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، ٻہوں سپورٹ کیتی کرو، ڈھیر ڈھیر سپورٹ کیتی کرو۔ ٻہوں۔ تے اللہ بھاویں اساں دے ٻہوں پیار محبت اتفاق رکھیسو دا۔ تے جلدی سارا چینل گرو۔ تے ٻہوں چینل ہے دا۔ اے کیتا کرو ٻہوں۔ ٻہوں چینل سپورٹ کیتی کرو۔ تے سارا آکھݨ ایہو ہوندے، جیڑھے ویلے اساں ویڈیو بݨاؤں جیڑھے ویلے ہی، تے سارا ایہو آکھݨ ہوندے، مہربانی کرو۔ ساکوں سپورٹ کیتی کرو، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، کمنٹ ݙس ݙتا کرو ویڈیو اچھی لڳی یا نہیں لڳی۔ کمنٹ ݙس ݙتا کرو ویڈیو اچھی لڳی یا نہیں لڳی، تے ٻہوں سپورٹ کیتا کرو دوستو، ٻہوں ہیلپ کیتا کرو۔ تے عوام کوں، سارے دوست بھراواں کوں ٻہوں پیسہ ملدا پئے، ٻہوں ایدا کوٹھیاں ہل بݨائی پئن، ٻہوں کاراں بݨائی پئن۔ حالی تاں ساکوں تاں نہیں ملیا بھئی، اللہ کیتا چینل بݨائی دا ودیا ہے، ہیلپ کریندے ودیا ہے، اللہ کیتا دا محنت کریندے ودے ہیں، محنت اللہ کریسی، کجھ ملیا ویسی، حاصل تھیا ویسی۔ ٻہوں ساݙے نال سپورٹ کیتی کرو، ٻہوں ساݙے نال تعاون کیتا کرو۔ اور پیار محبت اخلاق نال ساݙے نال پیار رکھیسو تاں جلدی ساݙا چینل اللہ کیتا ول مونیٹائز تھی ویسی۔ جلدی جلدی ہے دا سارے سبسکرائبر جیڑھے 1000 تھی ویسی کمپلیٹ۔ تے واچ ٹائم ہے، او واچ ٹائم پورا تھی ویسی۔ اللہ کیتا۔ تے ٻال ہن ساݙے چھوٹے چھوٹے، ٻہوں تنگ کریندن، لڑدن بھڑدن۔ تے انہاں ٻالاں دی خاطر کوئی محنت کریندے ودے ہیں۔ تے جلدی جلدی دوستو حاصل کرو چا، ٻہوں سپورٹ کرو چا، ٻہوں ٻہوں سپورٹ کرو چا، ڈھیر ساری سپورٹ کرو چا۔ اساں ہݨ چلدے ہیں، خدا حافظ۔